میں نے کافی مجمع اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، میں ہر منبر تے عادتاں نہیں، عبادتاں دا ادا ہوݨا چاہندا۔ رزق کھاندے ہو، اوندا ناں وی بلند آواز نال چاؤ۔ نعرہ تکبیر، ماشاءاللہ، نعرہ رسالت، پھر بھی نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، آواز بلند صلوات۔ سب توں پہلے دعا ہے، مالک بانیان دی کھڑی وچھائی، خرچ اخراجات، نذر نیاز، مالک اپݨی بارگاہ شرف قبولیت عطا فرماوے۔ تساں جتنے بھی اس پاک ذکر چل کے آئے ہو، مالک قدم قدم تے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ اور اس نازک دور دے اندر مالک تانوں کسے دا محتاج نہ کرے۔ بآواز بلند صلوات۔ اجازت ہے قبلہ؟ سیدزادے دی آمد تے بلند تر صلوات پڑھسو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹائم تہاݙے سامݨے ہے۔ ݙو عظیم ہستیاں او تشریف فرما ہن تے حکم ہی ݙے سڳدے ہن۔ بہرحال، ہک دا حکم پہلا پہلا بھائی قیصر عباس دا، مالک ان زندگی دراز فرماوے۔ عظمت رسول دی نعت جناب دی خدمت تے پیش کرݨا چاہنا۔ نعت پڑھݨ، نعت لکھݨ توں پہلے اتنی گزارش کرݨا چاہنا، جیویں خالق لم یزل نے ساݙے آقائے دو جہاں دی شان بݨائی ہے، اونویں کوئی بیان کر سڳدا ہی نہیں۔ اے ٹوٹے پھوٹے الفاظ ہن جیڑھے اساں تہاݙی خدمت وچ پیش کرینے۔ نعت کیسے لکھوں، نعت کیسے لکھوں، عصمتوں کو بلانا پڑے گا۔ میں بسم اللہ کراں۔ نعت کیسے لکھوں، عصمتوں کو بلانا پڑے گا۔ نعت کیسے لکھوں، عصمتوں کو بلانا پڑے گا۔ سجدۂ عشق سے ہر حرف کو اٹھانا پڑے۔ سجدۂ عشق سے ہر حرف کو اٹھانا پڑے گا۔ نعت کیسے لکھوں، صلوات۔ پھر پیا آکھداں، نعت لکھݨ واسطے، نعت پڑھݨ واسطے قبلہ، انسان کوں کیسا ہووݨا چاہیدا ہے؟ انوار کی روشنائی بھی ہو، لوح و قلم تک رسائی بھی ہو۔ بسم اللہ کراں۔ انوار کی روشنائی بھی ہو، لوح و قلم تک رسائی بھی ہو، لکھنے کے واسطے دست قدرت کو لانا پڑے گا۔ لکھنے کے واسطے دست قدرت کو لانا پڑے گا۔ نعت کیسے لکھوں، صلوات۔ شعر پڑھݨا چاہنا تہاݙے کول دعا گھنݨ دی خاطر۔ احسان دا بدلہ احسان۔ الجزاء الاحسان الا الاحسان۔ احسان دا بدلہ احسان۔ تو نے عرش پر اے میرے خدا بلوایا احمد، وہ ملنے گیا۔ احمد وہ ملنے گیا، اب محمد زمیں پہ بلائے تو آنا پڑے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بآواز بلند صلوات پڑھسو۔ تہاݙیاں زندگیاں آوݨ، تہاݙے ٻچیاں دیاں زندگیاں آوݨ۔ مالک تہاݙی زندگی دراز۔ ہک شعر ایں نعت دے اندر علی بادشاہ دی عزت و عظمت دا آ ڳئے، پڑھݨا چاہنا۔ توجہ نال سماعت فرمیسو۔ جیڑھا علی ہر رات ہزار ہزار رکعت نماز پڑھݨ والے، خود پئے فرمیندن، جیویں میں ہجرت دی شب ستاں، ایویں پوری زندگی ستا ہی نہیں۔ ہجرت کی شب بستر طاہر پر جو سوتا نہیں سو گیا پیار سے۔ ہجرت کی شب بستر طاہر پر جو سوتا نہیں سو گیا پیار سے، ایسا سویا علی دشمنوں کو جگانا پڑے گا۔ تہاݙی زندگی ہووے، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بآواز بلند صلوات پڑھسو۔ آخری شعر نعت دا۔ اور کائنات خرچ کرو ول وی شعر وزنی، بشرط توجہ کریسو تاں۔ میکوں آپ اپݨی زندگی توں وی زیادہ شعر وزنی لڳدے، لیکن توجہ کریسو تاں لطف آسی جناب کوں۔ ایں دنیا تے رہ کے ہر بندہ ایہو چاہندے کوئی ایسا نیک عمل کراں جیندے نال میݙا اللہ میݙے اتے راضی تھیوے۔ پوری توجہ کرنی ہے قبلہ زید بھائی۔ ہر بندہ ایہو چاہندے کوئی ایسا نیک عمل کراں جیندے نال میݙا اللہ میݙے اتے راضی تھی پووے۔ تے میں ݙسݨا چاہنا اللہ کیا چاہندے۔ تم چاہتے ہو خدا راضی ہو، خدا چاہتا مصطفیٰ راضی ہو۔ تم چاہتے ہو خدا راضی ہو، خدا چاہتا مصطفیٰ راضی ہو، مصطفیٰ کے لیے فاطمہ کو منانا پڑے گا۔ تم چاہتے ہو خدا راضی ہو، خدا چاہتا مصطفیٰ راضی ہو، مصطفیٰ کے لیے فاطمہ کو منانا پڑے گا۔ نعت کیسے لکھوں؟ اگر اجازت ݙیندو تو ہک قصیدہ میں، بس ݙو ݙو شعر پڑھنا، جو میݙے عزت والے بھرا۔ لیکن بس میں سیاݨا، ٹائم تہاݙے سامݨے بارہ۔ ساری دنیا بنی مصطفیٰ کے لیے۔ ساری دنیا بنی مصطفیٰ کے لیے، ساری دنیا بنی مصطفیٰ کے لیے، بس علی ہے بنے فاطمہ کے لیے۔ میں بسم اللہ کراں۔ ساری دنیا بنی مصطفیٰ کے لیے، بس علی ہے بنے فاطمہ۔ فاطمہ کے لیے ساری دنیا بنی، مصطفیٰ کے لیے۔ صلوات۔ پھر بھی آواز بلند صلوات پڑھو۔ شعر پڑھݨا چاہنا، تہاݙے کولوں دعا گھنݨ دی خاطر۔ توجہ کریسو تاں لطف آسی جناب۔ اچھا، قبلہ، تہاݙیاں حیاتیاں ہوون، اللہ پاک اس ذکر دا صدقہ مالک زیادہ تاثیر عطا فرمائے۔ کوئی بندہ، توجہ میرے پاس کرو، اے ایں پاسوں آوے تے جتیاں پا کے اتھاں آ تے منبر تے ٻہہ جا۔ آپاں سارے کہسوں نا، جاہل انسان ہے، منبر دا تقدس دا پتہ ہی کائنی۔ ایویں ہے نا سرکار؟ او میں عظمت رسول اور عظمت سیدہ ݙسݨا چاہنا۔ وہ جو عرشوں پہ اللہ سے ملنے گیا، اس کی عظمت ہے نعلین پہنے گیا۔ وہ جو عرشوں پہ اللہ سے ملنے گیا، اس کی عظمت ہے نعلین پہنے گیا، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، اس کو اٹھنا پڑا فاطمہ کے لیے۔ وہ جو عرشوں پہ اللہ سے ملنے گیا، اس کی عظمت ہے نعلین پہنے گیا، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، اس کو اٹھنا پڑا فاطمہ کے لیے۔ اچھا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ وہ جو عرشوں پہ اللہ سے ملنے گیا، اس کی عظمت ہے نعلین پہنے گیا، جس کی نبیوں پہ تعظیم واجب ہوئی، اس کو اٹھنا پڑا فاطمہ کے لیے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بآواز بلند صلوات۔ آخری شعر۔ سارے موالی ٻیٹھے نا، حق بݨدے میرا پڑھ چھوڑاں۔ پہلے شعر دے اندر آقائے دو جہاں دی عزت و عظمت، جناب سیدہ دی عزت و عظمت۔ ݙوجھے شعر دے اندر علی بادشاہ دی عزت و عظمت، جناب سیدہ دی عزت و عظمت۔ بآواز بلند صلوات۔ جس کو اپنے ہی گھر میں اتارے خدا۔ جس کو اپنے ہی گھر میں اتارے خدا، اپنی صورت سے جس کو پکارے خدا، اس کے در پہ ہی زہرا ستارہ مگر، اس کے در سر پہ ہی زہرہ ستارہ، مگر ہے اتارا گیا فاطمہ کے لیے۔ معافی چاہساں، انشاءاللہ بعد قائم موقع ملے تاں مکمل نوکری ݙیساں۔ عدو کہتے ہیں کیوں آہ و بکا ہوتا ہے، بھائی جس کا مرے اس کو پتا ہوتا۔ میݙا ویر، جتھاں بھا ٻلدی ہے، اوہا جا ٻلدی ہے۔ بزرگ مداح بابا احمد بھٹی صاحب فرمیندے ہن، مومن دے دل اچ قبر حسین، تے مومن دے رووݨ واسطے ہکو لفظ ہی کافی ہے جو شریف ہن تے اجڑ ڳئے۔ اللہ تعالیٰ فرماوے، سوائے مظلوم دے غم دے ٻیا کوئی غم نہ ݙیکھو۔ شریف ہن تے اجڑ ڳئے۔ ہک لفظ ہور آہدے ہوندے ہن، انج کہیں نبی دے پتر نہیں رلے جیویں علی دیاں دھیاں رلیاں۔ ایہو کجھ آکھݨا چاہنا، میں ہک یا ݙیڈھ بند پڑھنے، زیادہ نہ پڑھساں۔ سادات دا لٹا ہویا قافلہ شام دے صدر چوک اچ آ کھڑے۔ میں آپ اکھاں نال، مرشد زادہ، آپ اکھاں نال او جا چار دفعہ ݙیکھ آیاں جتھاں میݙی سیݨ چپ کر کے 15 اذاناں سݨدی رہی۔ دعا کرداں جیڑھے نی ڳئے، مالک انہاں کوں او نگری ݙکھاوے۔ صدر چوک اچ آ کھڑے قافلہ سادات دا۔ تے چوک دا منظر کیا ہوندے؟ اوکوں کوئی ڳلی لڳدی ہے، کہیں پاسوں کوئی ڳلی لڳدی ہے، تے کہیں پاسوں کوئی ڳلی لڳدی ہے، تے ہر ڳلی چوں بدمعاش بھڄدے آندن تے آہدے آندن، جلدی آؤ، تماشا ݙیکھو۔ سوائے مظلوم دے غم دے ٻیا کوئی غم نہ ݙیکھو۔ جلدی آؤ، تماشا ݙیکھو۔ ایہا آواز میݙی سیݨ نے سݨی ہے۔ فرمیندے، سجاد میݙے نیڑے آ۔ میݙا امام ٹردا ٹردا پھوپھی دے کول آ کھڑے، حکم پھوپھی اماں۔ میݙی سیݨ آکھیے، سجاد، اے لوگ بھڄدے آندن تے کیا ودے آہدن؟ میݙا امام روندا روندا زمین تے ٻہہ ڳیا۔ تیݙے روندے اکھیں دی قسم ہے، میݙا امام رو کے جیڑھا پھوپھی کوں جواب ݙتے، اے قاتل ہن میݙے ویر اکبر دے۔ اللہ پرسے قبول فرماوے۔ اے قاتل ہن علی اکبر دے، بازار سجیندے پئے، او جمع کر کے کل او بدمعاشاں کوں دربار لویندے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اے قاتل ہن علی اکبر دے، او بازار سجیندے پئے، او جمع کر کے کل او بدمعاشاں کوں دربار لویندے پئے۔ میݙا امام رو کے آہدے، جیڑھا لٹیاں نے ݙاج میݙی بھیݨ اجڑی۔ اللہ پرسے قبول فرماوے، اللہ پرسے قبول فرماوے۔ او جیڑھا لٹیاں نے ݙاج میݙی بھیݨ اجڑی دا، او مال ونڈیندے پئے، او ساکوں قیدی کر کے ہے او شام دے وچ اے جشن منیندے۔ ماشاءاللہ، اے ہن استاد محترم زوار حاجی عابد حسین بھٹہ صاحب۔ ہݨ جناب دے سامݨے وکیل حق زہرا، خطیب ولایت علی، پروفیسر سید وسیم الحق شاہ صاحب نقوی آف لودھراں او خطاب فرمیسن۔ آخر دے اتے بحرالمہ صاحب۔ خان زاہد عباس خان بلوچ آف کوٹلہ چاکر او خطاب فرمیسن۔ بآواز بلند صلوات۔ رحم الله من قرأ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا إله العالمين، يا غياث المستغيثين، يا أول الأولين ويا آخر الآخرين، واسطۂ اپݨی عزت و جلال دا، واسطۂ محمد تے محمد دی پاک آل دا، میرے مالک خالق اللہ، جتنے دست دعا بلند ہن جمعۃ المبارک دے، ہر دعا میرے سوہݨے نبی دا فرمان ہے، قبول تھی ڳئی۔ خلوص نال آمین آکھائے۔ میرا اللہ، ایں محفل دا ثواب، جتنا ذکر نبی، آل نبی پیا تھیندے اوندا ثواب، جتنا میرا مالک خالق اللہ حاضرین نعرے لائن اوندا ثواب، جتنا لنگر طعام دا انتظام ہے اوندا ثواب، 14 معصومین دے توسل وسیلہ نال جنہاں مرحومین دے ایصال ثواب دی مجلس ہے، انہاں دی روحاں۔ میرا مالک ڈھوڈھی صاحبان تے انہاں مرحوماں دیاں قبراں کوں روشن تے منور۔ میرا مالک خالق اللہ انہاں کوں آل محمد دا سایہ نصیب فرما، آل محمد دے نال محشور فرما، ساݙا خاتمہ بالایمان فرما۔ جیڑھا جیڑھا آمین ٻیٹھا آہدے، توں سمیع علیم ہے، انہاں دی آمین سݨدا پئے۔ میرا مالک دعائیں سمیت آمین ساݙی مستجاب۔ ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، تیکوں ݙیوݨ دا ݙا آندے۔ جیڑھا جیڑھا ایں محفل اچ دست دعا بلند کیتی ٻیٹھے، اوندے ہتھاں کوں خالی نہ ولے۔ اوندے ہتھاں دی منگی ہوئی ہر آس امید پوری فرما۔ ساݙے ٻارہویں آقا ہادی مہدی دجال کوں ظہور فرما۔ ساݙے امام زمن کوں ساݙے تے راضی فرما۔ ساکوں پنج وقت دا نمازی۔ خلوص نال آمین آکھو تاں میں ول چاہنداں، ساکوں پنج وقت دا نمازی بݨا۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم بحق محمد وآل محمد۔ اپݨے اپݨے دعائیں ذہن وچ رکھ کے قبولیت دا واحد وسیلہ سمجھ کے بآواز بلند درود پاک چا پڑھو سارے۔ اللهم صل على محمد وآل محمد۔ تھوڑا جیہا اڳاں تھیو تاکہ پچھوں آوݨ والے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين۔ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المحكم وخطابه المتقن: بسم الله الرحمن الرحيم۔ ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب۔ درود شریف۔ کوئی لمبی چوڑی، کیونکہ وقت دی نزاکت کوں ݙیکھدے ہوئے میں مختصر قرآن دی آیت مبارکہ سورہ رعد، اوندے ترجمے تہاݙے چہرے پڑھݨے۔ بھئی تساں ہمہ تن گوش تھی تے ہک ہک جملہ سݨدے ٻیٹھے۔ اللہ قرآن وچ پیا آہدے، يقول الذين كفروا، کافر پئے آہدن، محسن سئیں، لست مرسلا، سچے رسول کوں پئے آہدن، آہدے کافر پن، توں رسول کائنی۔ ہݨ چپ رہو تے بھاویں ٻولو۔ اڄ توں بعد کوئی لکھ پیا آکھے کافر، کافر، فلاں کافر، پریشان نہ تھئے کرو۔ جیڑھا جیویں ہووے اوکوں اونویں نظردے۔ اوئے ہوئے ہوئے، جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻولے ہا۔ اوئے ہتھ بلند کر کے حیدری۔ اوندے بعد کوئی پریشانی والی کیسا ضرورت ہی نہیں۔ میرے مخدوم صاحب، ہی ترجمے چ نیاز میں ݙیکھݨن، چہرے پڑھݨن۔ آہدے کون پن؟ کافر۔ سورہ رعد، آخری آیہ مبارکہ۔ سچے رسول کوں، توں رسول کائنی۔ اڄ توں بعد جانی صاحب، آپاں کوں کہیں کوں کافر آکھݨ دی ضرورت ہے؟ قرآن فیصلہ کر ݙتے، کافر بݨدا اوہو جیڑھا نبی تے شک کرے۔ اوئے ہوئے، جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ تاں ہتھ چاوے نا۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے ہݨ، نہیں، نہیں، گھبرا کے نہیں۔ جیڑھا بندہ سر بلند کر تے جیوݨا چاہندے، او بندہ سید دی اکھ اچ اکھ پاوے۔ گھبرا کے جانی صاحب نہیں میں نسݨا چاہندا۔ سب توں پہلے نیٹ دی دنیا 25، 30 کلپ، زبیر عباس، 25، 30 کلپ ہیں دنیا دے نیٹ دے اتے کھڑے تھئے۔ اعجاز بھائی، سب توں پہلے اساں پچھدے ہیں غیراں کنے، کہ او کافر جو آدھے پن اے سچے رسول کائنی، اے آدھے کیوں پن؟ موقع کیڑھا ہے؟ آکھیا کیوں نے؟ بندے چپ کیوں کر ڳئے؟ نہیں، ہوں ویلے آکھے نے، محسن شاہ جی، میں قرآن دی حالی ترجمہ اچ کھڑا۔ کیڑھلے آکھے نے؟ جیڑھلے رسول کوں ضرورت پئی، مجمع اچ میں اپݨے رسالت کوں منواواں۔ اللہ نے آکھیا آکھ ݙے۔ جیڑھلے آکھے نا، کافر آکھݨ پئے ڳئے، توں سچا رسول ہوسیں کہیں واسطے، ساݙے واسطے کائنی وی۔ اللہ نے آکھیا خاموش نہ تھی۔ قل کفیٰ باللہ شہیدا۔ انہاں کوں آکھ ݙے، میکوں رسالت دے گواہ دی، کافراں دی ضرورت ہی کائنی۔ میݙے ہن ݙو گواہ، ہک اللہ ہے، ݙوجھا او بݨدے جیڑھا قرآن دا عالم۔ او ہائے، جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻولے۔ قرآن دا عالم ہے، گھبرا کے ݙساں؟ نہ، نہ۔ عقیدہ علی ولی اللہ اپݨا ݙسݨا چاہنا۔ سب توں پہلے پچھدے ہیں اسرار، مولانا اسرار مرحوم دیوبندی۔ بشیر حسین، میڈیا نے پوچھے، نبی کے بعد سب سے بڑا عالم کون؟ وہ کہ یہ پوچھنے کی بات ہے، علی ہے، اور کون ہے؟ ان کے بعد بہت بڑے عالم دین پیر مظفر علی شاہ، انٹرنیشنل شخصیت آف کراچی، میڈیا نے انہاں کنوں پچھے، نبی کے بعد سب سے بڑا عالم کون؟ وہ کہ پیچھے مڑ کے دیکھو، 1400 سال پہلے نبی نے کس کے لیے کہا تھا، انا دار الحکمہ و علی بابھا، میں حکمت کا گھر ہوں، علی اس کا در۔ اوندے بعد بھٹی صاحبان دی نگری آباد و شاد رہے۔ ملک ثقلین، اوندے بعد بہت بڑا نام انجینئر محمد علی مرزا، ایندے کولوں پچھا ڳئے ایں جملے، مخدوم صاحب تہاݙی نظر کرنے تے میں ہک ہک بندے دا چہرہ پڑھنے۔ یار سید جیڑھا گھبرا کے نہیں ݙسݨا چاہندا۔ اڄ توں بعد اگر علی ولی اللہ پڑھدے تاں دل نال پڑھ، نہ تاں چھوڑ۔ علی کوں تیری لوڑ ہی۔ او نہ تاں سمجھے بھئی میں جیڑھا علی زورے ودا پڑھ ویندے۔ نہ، نہ، محسن شاہ جی جیڑھلے پچھے ڳئے نا نبی کے بعد سب سے بڑا عالم کون؟ وہ کہ پیچھے مڑ کے دیکھو، نبی نے کس کے لیے کہا تھا، انا مدینۃ العلم و علی بابھا۔ رضا بھائی، بندے نہ ہی ٻولن۔ ایں جملے کوں اگر سمجھ گھدو نے، خدا ڄاݨدا کھڑے وے، میرے سر تے قرآن ہے، ہر بندہ علی ولی اللہ پڑھسی۔ وہ کہ یہاں تک حدیث رکی نہیں۔ اللہ کے نبی نے دست دعا بلند کر کے فرمایا، من اراد العلم فلیأت الی الباب۔ جس جس کو علم کی ضرورت ہو، ڈائریکٹ نہ آئے، پہلے دروازے پہ آئے۔ نہ، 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 ہتھ جے ہݨ توڑی نہیں چاتا، کیڑھا ہتھ ہے جیڑھا ہتھ بلند نہیں تھیا؟ وہ کہ شریف دروازے سے آتے ہیں، چھتوں سے نہیں آتے۔ نعرہ حیدری! نعرہ حیدری! اوندے بعد غلام حر، اوندے بعد بہت بڑا جملہ، میرے پاسے توجہ کرے، پاݨی حالی کہیں کوں نہیں پلاوݨا، بھاویں تریسے۔ میں انہاں کوں زیادہ تریہہ میکوں لڳدی ہے، جو میں شوگر والا۔ ہاں، ہݨ کوئی پاݨی منگے سہی تاں نہیں پلاوݨا۔ ہݨ کوئی پیوے تاں میکوں ݙسے، جیڑھا منگے ݙسے۔ کیونکہ سیدہ میں آپ اتھوں مونڈھا ہلا تے اوندا ونڄ تے پڑھساں اسم اٹھی، پہلے سݨ، بعد وچ پی۔ جاڳدا ٻیٹھے یا نہ، جیڑھا جاڳدا ٻیٹھے، اوندے واسطے تاں میں اوکوں سݨیندا کھڑاں، تے جیڑھا بالکل پاݨی دی تانگھ وچ ٻیٹھے، اوندا پڑھدا کھڑاں۔ اچھا، اوندے بعد بہت بڑی ہستی، بشیر حسین طارق جمیل دیوبندی، میرا سلام ہے۔ میں خدا ڄاݨدا کھڑے، اپݨے شیعہ کوں نہیں سݨدا اتنا، جتنا غیراں کوں سݨ تے انہیں چ جملہ۔ سویرے یار وݙاں دے پاسے، رتھاں دے پاسے بہت بڑی قل خوانی ہوتی میں ہونے سے۔ میں کہ علی کوں منݨ واسطے خون حلالی ہووݨا ہی شرط ہے، غیرت مند۔ نبی دی حدیث ہے۔ یار میں اتھاں ایم این اے، ایم پی اے، وزیراں دے سامݨے میں گھبرا کے کیوں ݙساں؟ نبی دی حدیث ہے، مومن منیسی، منافق چھڑیسی تیکوں۔ محبت تے بغض جلے ہے ہیندے اتے معیار۔ ولا سائیں دے اتے کݙے ودے رہوں۔ جلے پہچاݨ ہی اتے تھیندی ہے۔ طارق جمیل جلے پچھا ڳیا نا علی کے بارے میں، وہ آکھے شیعہ، ہݨ لفظ اتنے قیمتی ہیں، لیکن وقت تھوڑا ہے۔ غلام حر، وہ آکھے شیعہ سچ کہتے ہیں۔ خدا گواہ ہے ڈھوڈی صاحب، اوں ݙینہہ دا اوندے کولوں دعا نہیں منگویندے۔ وہ آکھے نہ منگواؤ۔ اگر علی کا نام لینے سے بندہ شیعہ بنتا ہے تو میں سب سے بڑا شیعہ۔ اوئے ہوئے، جیڑھا شاہ کے سامنے یار، وہ بندہ بولے، ہر بندہ نہ بولے۔ وہ کہ نہ کہو، حضرت نہ کہو، مولا کہو۔ نبی نے 1400 سال پہلے نہیں کہا، جس جس کا میں مولا، اس اس کا علی مولا۔ کہتے ہیں، مولا کے معنی میں ڈنڈی نہ مارو، مولا کا معنی دوست نہیں، یار نہیں، مولا کا معنی آقا اور سردار ہے۔ محسن سائیں، چھوٹے بچے کنوں گھن تے بزرگ توڑی، میرے 1400 سال توں بچے سمجھیندے تاں ایہو ودن، جلے ہتھ پکڑ تے نبی سردار بݨا ڳیا ہئی، ولے ٻئے بعد اچ ٻولݨ دی ضرورت کیا ہے؟ جاڳدا ٻیٹھے، جاڳدے بندے نال، رضا بھائی، جاڳدے بندے نال ڳالھ ہے۔ اوندے بعد بہت بڑی ہستی، اوندے بعد ضامن بہت بڑی ہستی دا ناں گھندا، جیڑھا ہݨ قبر اچ پہنچ ڳئے، ہے اہل حدیث، لیکن اللہ کروٹ کروٹ کوں جنت نصیب کرے۔ ہے اہل حدیث لیکن کروٹ، شیعہ ممبر توں کھڑا تے کروٹ کروٹ جنت نصیب ہوئے۔ اوندا ناں ہے محمد اسحاق سلفی، پرنسپل جامعہ فتیانہ اسلامیہ، فتیانہ روڈ، فیصل آباد دا بہت بڑا بزرگ، 100 سال دا تھی ڳئے۔ اوندے کول 90 بندہ کٹھا آ ڳئے، آ کے پچھݨ پئے ڳئے، ایک مسلک ایسا ہے جس کا کلمہ لمبا۔ اس نے کہا، پڑھتے کیا ہیں؟ کہتے، وہ پڑھتے ہیں علی ولی اللہ۔ کہتے، ان سے لڑو نہیں، اگر علی جیسا تمہارے پاس ہو، تم بھی کہو، فلاں ولی اللہ۔ اللہ اکبر۔ اوئے ہتھ بلند کر کے۔ مفتی حنیف قریشی، فخر اہل سنت، ہی رمضان شریف دے آخری عشرے۔ مفتی حنیف قریشی، 1.25 لاکھ نبی تھے، ان میں 100 مفتی تھے، 11 مجتہد تھے، لیکن جب بھی ان کو مشکل پڑتی، پوچھتے علی سے تھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻولے۔ گھبرا کے کیوں ٻولیندے؟ گھبراہٹ اپݨے کول رکھ، ضرورت ہی نہیں۔ شکر پڑھ، اڄ جمعہ ہے، ٻدھ نہیں۔ جمعے کوں جمعہ پڑھ ݙکھایا۔ کیونکہ ݙیکھو، ڳالھ سݨ، مولا علی، میرا بچہ چا لکھواوے موٹر سائیکل تے۔ شیعہ دا ہوسی۔ شکر پڑھ، تیرے حصے اچ علی ہے۔ او نہیں آیا جیڑھا ٻدھ کوں جمعے پڑھے۔ اچھا، مولا علی لکھے جا۔ اچھا، کار تے جا لکھے مولا علی۔ شیعہ دی ہوسی۔ گھر تے جا لکھو علی ہاؤس۔ ہݨ جیویں میرا ڈھڈی نواں مکان بݨے، لکھواوے جا علی ہاؤس۔ شیعہ دا ہوسی۔ پڑھے جا کلمہ علی ولی اللہ۔ شیعہ دا ہوسی۔ اوندے بعد آکھے جا اذان اچ علی ولی اللہ، شیعہ دی ہوسی۔ اتھائیں توڑی کھڑ ݙیساں، جے کعبے اچ علی آیا ہوئے۔ 26 کتاباں۔ ہݨ میرے اہل سنت، جتنے اہل سنت تشریف فرما وے، غور نال سݨو، ہک ہک چیز ریکارڈ پئی تھیندی ہے۔ 26 کتاباں جن وچ لکھیا ہوئے، فلما وجدت الی باب الجنۃ، میرے نبی دا فرمان، وجدت مکتوبا علی باب الجنۃ، میں جنت دے دروازے تے جلے معراج والی رات ڳیا نا، دروازے اٹھ ہن، کلمہ ہکو ہا۔ کیا؟ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ نہ پڑھ، تیری اپݨی مرضی، لیکن اساں کلمہ ایویں نہیں پڑھدے جے توڑی نبی تصدیق کر تے آکھیا نہیں جو جنت تے لکھیا۔ میں بے پیا لکھوینا، جنت دے اتے دروازیاں تے لکھیا، میں مفسرین کنوں لکھوینا، منݨ تیݙا کم ہے۔ ہݨ ول آکھ، اگر لکھواوے موٹر سائیکل تے آکھسن شیعاں دا ہے، لکھواوے کار تے آکھسن شیعاں دی ہے، لکھواوے گھر تے علی ہاؤس آکھسن شیعاں دا ہے، لیکن اگر کلمے پڑھے علی ولی اللہ آکھسن شیعاں دا ہے، آکھے اذان اچ علی ولی اللہ آکھسن شیعاں دی ہے۔ اتھائیں توڑی کھڑ کہنے ساں، اگر کعبے چلی آوے یا جنت دے در تے تیکوں میں لکھیا سید ݙکھاواں، پر آکھ کعبہ وی شیعاں دا ہے، جنت وی شیعاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ امام ابو حنیفہ دنیا دے وچ، آل اوور the world, رضا بھائی، مولا عزتاں اچ تہاݙے اضافہ فرماوے، آل اوور the world سب توں زیادہ حنفی مسلک امام ابو حنیفہ نعمان بن ثابت، امام اعظم، اوندے مقلد ہن۔ میں تیکوں پچھاں، علی دے بارے چ ݙسو آ۔ آہدے لولا السنتان لہلک النعمان۔ اگر 2 سال علی دے ٻچڑے صادق کول میں شاگردی نہ کریندا، میں نعمان ہلاک تھی ویندا۔ عقل دا علاج نہیں وی کریندا، منبر تے بیان کریندے، دنیا کوں ݙسیندا نہیں وی جو کجھ تھوڑا جیہاں کن تاں کرو، جو ہلاکت اچ پووݨ والے کون ہن تے ہلاکت توں بچا۔ اچھا، اوندے بعد امام اعظم دے بعد امام شافعی، جیکوں میرے اہل حدیث بھرا زیادہ منیندن، لیکن میرا سلام ہے، منیندے ٹھیک ہن جو اوں فقہ شافعی توں پہلے صفحے کھلیندی جا تے کیا کہ مات الشافعي ولم يدر أعلي رب أم الله رب۔ شافعی دنیا توں ٹر ڳئے، اڄ توڑی فیصلہ ہی نہیں کر سکے علی رب ہے یا اللہ۔ نہ، جنہاں ہتھ اپݨا یار، ہتھ اپݨا، ہتھ اپݨا ٻولے یار۔ اوندے بعد امام مالک، انہیں غلام حسین امام مالک، مدینے چ ݙیکھے ہم مالکی، ہتھ چھوڑ تے بشیر حسین نماز پڑھدے ہیں۔ جیلے انہیں کنوں پچھا ڳیا، میں مالکیاں کنوں پچھے، ہتھ کیوں چھڑیندے وے؟ او آکھے ساݙا امام فخر نال آہدے، میں کلہا مدینے دا۔ ٻیا اتنے کانفیڈنس نال ݙس ہی نہیں سڳدا، کوئی کوفہ، کوئی بصرہ۔ میں کلہا امام ہاں مالک، جیڑھا کتھوں دا؟ مدینے دا۔ میں ساری زندگی آل محمد کوں ݙٹھے، انہاں ٻدھے نہیں، انہاں نہ، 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 جیڑھا جاڳدا ٻیٹھے یار، بھٹی صاحب، او بندہ ٻولے یار۔ نہیں، ضامن، میں جیلے پچھے نا، علی دے بارے چ ݙسیا۔ آہدے قد أقضاكم علي بن أبي طالب بعد النبي۔ اگر نبی دے بعد کوئی قاضی ݙیکھݨے، علی توں پچھے تھی سڳدے، علی توں پہلے۔ اوندے بعد اللہ اکبر، ایہے جملے میں سویرے قل خوانی ہزاراں دے مجمع پڑھے۔ مسند احمد بن حنبل، صحاح ستہ دی جانی صاحب کتاب، یاد میں کیا؟ پتر آ ڳئے۔ بابا بزرگ صحابی لکھاوے ہا۔ او آکھے لکھ۔ لکھویندا ہے، 19 توڑی جیلے پہنچے۔ صحاح ستہ دی معتبر کتاب ہے صحیح۔ 19 توڑی پہنچے۔ پتر رتا پیلا تھیوݨ پئے ڳئے۔ او آکھے بابا انصاف نہیں وی کیتا۔ میں بزرگ صحابی پچھے، تیں لکھوائے، لیکن علی دا ناں نہیں لکھوایا، علی نال کوئی بغض؟ او جے پتر نہ ہوندا، لفظ اتھاں ٻئے ہن، لیکن اتھاں ٻئے میں استعمال، آہدن پتر نہ ہوندا، منہ چماٹاں نال کٹ گھنے ہا۔ پہلے اپݨا سوال تاں سوچ، تے سوال کیتا کیا ہے؟ تیں پچھن بزرگ صحابی، علی صحابی نہیں، علی اہل بیت۔ جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻولے، او جیڑھا جاڳدا ٻیٹھے، او بندہ ٻولے۔ ہر بندہ نام، اوندے بعد جیڑھے جملے تے میں کئی پنجاں کوں علی ولی اللہ پڑھائے۔ زاہد عباس جند جیویں پہلا خلیفہ منبر تے ٻہہ کیا آہدے، حضرت ابو بکر۔ سلام، میں اتنے کانفیڈنس نال تیرا میسج ڈیلیور پیا کرینا ہیندے اتے مظفر گڑھ اچ بندے کوں۔ میں کہ اگر ایندا فرمان نہ ہووے، نبی دی حدیث نہ ہووے، میں تیݙے پاسے ولساں؟ جے ہیں پہلے خلیفے منبر تے ٻہہ پہلا جملہ ایہو آکھیا ہووے، ول توں میݙے پاسے۔ کیا آہدے، لا يجوز أحد الصراط إلا من كتب له علي الجواز۔ کوئی بندہ، کوئی بندہ، اینی پرسن، کوئی بندہ پل صراط، ڈڈی صاحبان دی نگری ٹپ نہیں سڳدا جب تک علی دا لکھیا ہویا ٹکٹ نہ ہووے۔ چپ رہو تے بھاویں ٻولو، ہر کہیں کوں علی لکھ ݙیسی، علی ہوں کوں لکھ ݙیسی جیڑھا نبی کنوں لکھویندا ہوسی۔ چلو، جیڑھا جاڳدا ٻیٹھے۔ سلام۔ خلیفہ ثانی حضرت عمر۔ میݙا پتر ودا کھیݙدا، حسنین شریفین نال۔ انہاں آکھ چھوڑیا، ونڄ وے نوکر دا پترا۔ اے روندا ہویا آیا۔ میں آکھیا پتر رو نہ، پہلے اے ݙس آکھیا ہن۔ چپ رہو تے بھائی ٻولو یار۔ آکھیا ہن۔ آکھیا نے، انہاں کسے آکھیا نے، اگر قلم کاغذ چا، دیر نہ کر۔ لکھوا۔ لکھوا وا۔ او آکھے بابا، لکھوا جو آواں۔ کریسیں کیا؟ او آکھے میں کفن اچ میݙے رکھ چھوڑائے۔ دنیا لکھ پئی آکھے برابر۔ انہاں بد نصیب بدبختاں دے سامݨے میں نہیں کوئی ݙسݨا۔ میں فرشتیاں دے سامݨے قبر اچ ݙسیساں۔ علی دے برابر نہ ہم، علی دے ٻچڑیاں دا ہی نو۔ جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻیٹھے۔ او یار، ہر کوئی نہ ٻولے، ہر بندہ نہ ٻولے۔ او یار، someone asked حضرت علی which of species begets young one and which of species lay eggs. او کائنات دے میرے سردار، میرے مشکل کشا علی حاجت روا کنوں 70 بندہ کٹھا آ کے پچھݨ پئے ڳئے۔ آہدے نماز بعد وچ پڑھیں، پہلے ساکوں ݙس تاں سہی کیڑھے جانور ہن جیڑھے انڈے ݙیندن تے کیڑھے جانور ہن جیڑھے ٻچے۔ میرے مرشد علی کیا آکھے؟ آہدن، آکھیا غلام حسین، آکھیا ہوں ویلے نے جیڑھلے اقامت ݙے۔ غلام حر، کیوں آکھے نے؟ ہر ڳالھ دی تہہ اچ پہنچا کر۔ آیت جو لتھی ہے نا، کوئی آیت بغیر مقصد دے۔ مولوی منبر تے کھڑا ہووے، اوکوں پتہ ہی نہ ہووے جو آیت لتھی کیتے۔ تارا کیندے گھر لتھے؟ بستر رسالت تے ستے تاں آیت کیندے گھر آئی ہے؟ جے طہارت دا اعلان ہے تاں آیت کیندے واسطے؟ جے ولایت دے تاج ہن تاں آیت کیندے واسطے؟ اے گھر ہکو ہے، آیتاں بدل۔ او جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او بندہ ٻولے، ہر بندہ نہ ٻولے نا۔ کیا؟ کیوں پچھے نے؟ میرے نوجوانو، ہݨ غور نال سݨائے۔ کیوں پچھے نے؟ علی دی نماز قضا کرویسوں۔ میں زبیر جیڑھے ہنے پچھے جنہاں پڑھی نے کتاب ہے۔ رضا 6 ہفتے توڑی میٹنگ کریندے رہ ڳئے۔ کوئی اساں سوال ڳولوں تے علی کوں کریسوں ہوں ویلے جیڑھلے اقامت ہے۔ ایہو آخری میرا جملہ ہے، غور میرے پاسے کرائے۔ اوں آکھے بھئی ہوں ویلے کریسوں جیڑھلے علی اقامت دے قریب ہوسی۔ اچھا، 6 ہفتے دا سوال، اے بہت بڑے اہل سنت لکھے، صرف نماز علی دی قضا کراوݨ واسطے۔ کݙݨ نماز علی دی قضا تھی اے، نبی بچوائی ہے۔ جیڑھلے نبی دا سر مبارک علی دی جھولی اچ رکھی ٻیٹھے ہن تے ایݙوں جناب، جیڑھا نا، اپݨا سورج اے تھیوݨ پئے ڳئے غروب، ہنجو جاری تھین علی دیاں۔ فوراً نبی دے چہرہ مبارک تے پہنچن، یا علی، لماذا یبکیک، کائیں پریشان کیتے ای؟ آہدن کیویں نہ تھیواں؟ ہک پاسوں تیݙا سر مبارک، ٻئے پاسوں سجھ لہندا پئے، نماز قضا تھیندی ہے۔ آہدن پریشان ہی نہ تھی۔ اے سجھ دی وجہ کنوں پریشان ہے؟ سجھ بݨیا تاں ساݙی خاطر۔ اوئے ہوئے، اللہ کرے جیڑھا جاڳدا ٻیٹھے۔ آہدن پچھاں سݙ۔ او یار، مدینے دے نال کھڑی ہے تھئی مسجد۔ مسجد رد الشمس، نہ ٻولو تہاݙی اپݨی مرضی، لیکن رد الشمس مسجد لوٹانے والی، سورج لوٹانے والی مسجد، او ہݨ کھڑی ہے، موجود ہے۔ گھبرا کے ݙساں۔ مولا علی نے پچھاں سݙے۔ ہݨ جنہاں دے ہتھ حالی توڑی ٻدھے پئے، اللہ کرے انہاں دے کھل ونڄن، معذور نہ ہوون، مغرور نہ ہوون۔ میرے اپݨے ݙو چار بندے ٻدھی ٻیٹھے۔ اللہ کرے مجبور نہ ہوون، انہاں دے ہتھ کھلسن۔ بہت بڑا جملہ آکھساں۔ 70,000 فرشتہ ایں سجھ کوں ابھریندے تے 70,000 ایکوں لہیندے۔ جیڑھے 70,000 ایکوں ابھریندن تے لہیندن، انہاں کوں فرشتے آہدن، تے جیڑھا انگل نال واپس سݙیندے، اوکوں علی آہدن۔ اوئے ہوئے، اوئے ہتھ بلند کر کے یار، مومن منافق نہیں کرے۔ اچھا، مسجد رد الشمس، آخری جملہ، مسجد رد الشمس۔ میں جلے ڳیا نا، میں کہ اے رد الشمس کیوں رکھیا ڳیا؟ انہاں رد کٹ چھوڑی۔ ہݨ ہے مسجد شمس۔ لیکن جیڑھے پراݨے بندے حج تے ڳئے ہوو، او ݙسیسن، رد ہی لکھیا ہے۔ 80 کلومیٹر دور ہے ٹھوٹھی صاحب۔ لیکن اتھاں لوگ فقط ساݙے سویں نکے مولوی زیارت واسطے ویندن، اوں مسجد دی زیارت کرو۔ میکوں عربی آکھݨ لڳے، کیف انت تتکلم باللغۃ العربیہ؟ میں کہ انا معلم فی کلیۃ پنجاب۔ میں جݙاں معلم عربی دا، میں نہ تیرے کنوں پچھساں۔ میں پچھے چا، میں نے کہا، رد کیوں کاٹا ہے؟ او آکھے جݙݨ دا رد کٹے سے نا، ہݨ ساکوں کجھ سکون تھئے۔ جے توݨی لکھیا ریہے، ہر بندہ پچھدا ہئی، اینکوں سورج لوٹاوݨ والی مسجد دا ناں کیوں رکھیا ڳئے؟ ساکوں ݙسݨا پوندا ہا، علی یاد آوے۔ اوئے ہوئے، جیڑھا جاڳدا ٻیٹھے یار، او نہ ٻولے، ہر بندہ نہ ٻولے۔ لیکن میرے مرشد علی نے کیا آکھے؟ پچھݨ والے کوں، انہاں قد قامت الصلاۃ توڑی پہنچے یا میرے مرشد علی کوں آکھن، کیڑھے جانور ہن جیڑھے انڈے ݙیندن؟ محسن شاہ جی، تے کیڑھے جانور ہن جیڑھے ٻچے ݙیندن؟ حضرت علی نے فرمایا، Don't worry about this question. Hazrat Ali propounded that those species which have their ears inside lay eggs, and that those species which have their ears outer beget young one. آہدے بھئی بد نصیبو، دنیا اچ آپ ودے ݙکھائے، جنہاں جانوراں دے کن اندر ہن، او انڈے ݙیندن، تے جنہاں دے ٻاہر۔ ایں پاسے حالی آون چا بندے ہتھ نہیں پئے چاندے۔ اللہ کرے رضا انہاں دے ہتھ چا ونڄن، ہتھ میڈیکلی فٹ ہوون۔ پچھا اٹھی کھڑے، توں جو انا مدینۃ العلم و علی بابھا دا مصداق ہے۔ سوال ہی ہوئی، جواب کوئی ٻیا ݙے۔ آہدے جیڑھے جانور ݙودھ پلیندن، او ٻچے ݙیندن، جیڑھے داݨا کھویندن، او انڈے ݙیندن۔ قیصر اٹھی کے جواب ݙیو۔ خدا گواہ علی، علی دی شان توڑی آپاں نہیں سے پہنچ سڳدے۔ تریجھا اٹھی کھڑے، توں ݙس، توں جو انا دار الحکمۃ و علی بابھا دا مصداق ہے، سوال ہی ہوئی، لیکن جواب کوئی ٻیا ݙے۔ میرے مرشد علی آکھے 70 دے 70 بندے سوال ہکو کریندے ہو، جواب علی دے مختلف ہوسن۔ آہدے نا توں ہی تریجھا غور نال سݨ گھن، جیڑھے جانور چت تے کھاندن، او ٻچے ݙیندن، جیڑھے نڳلیندن۔ جیڑھا جملہ سمجھے ملنگ، جیڑھا جملہ سمجھے۔ جیڑھے نڳلیندن۔ آپاں تاں سراݨا رکھ تے سارے سنی شیعہ ہݨے ونڄ کے سم پوسوں۔ لیکن او کیا آہدے؟ I spent more than 40 years in this research, but I failed to falsify the saying of Hazrat Ali. 40 سال تھی ڳئے حکومت خرچہ ݙتے۔ خدا ڄاݨدا کھڑے بشیر حسین آہدن میں کوئی ایہو